بلند کا واجہ بلند۔ شما لک منت واراں کہ شما مارا بھی عزت دا، شما مہمان را بھی عزت دا۔ شما ما لک منت واراں، شما مارا عزت دا و مئے مہمان را عزت دا۔ اے عزت شمئے بھی عزت ہے۔ اے وسیم جان ہے کہ اشی شما گپاں گوشدارے و شما بھی اشی ہمچو مطمئن بے کہ ما اشی چہ مطمئن بیتے پیسرا۔ گوشدارتے۔ ادا شوق ہے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش من وتی اے پر مڑاہداریں دیوان ءِ کماش، علاقائی قبائلی متبرین و سیاسی و سماجی کارکنانی اور گوادر ءِ عوام ءِ شکریہ ادا کناں کہ منی وڑیں یک مردمی ءَ را شرپ بخشے۔ تو سنگتان اور مرچی دے اے وائی چوک ءِ مچی کہ مرچی دا ما دھرنا دیگا ایں مچیں، تو حقیقتاً اے نام بدل کنن تو سنگت گوشگا کہ دھرنا چوک، تو حقیقتاً اے مولانا صاحب ءِ جہدانی برکت انت کہ مرچی ادا سالیا چہ پیش اے گوادر ءِ توکا مردم ادا اوشتگا ہم منی ہیال ءِ توکا گوارا نہ کتگ اور اے گوادر پہ دلارا سیف سٹی بوتا کہ دنیا ءِ کونا کونا ءِ ہما دلار کہ بوتگ انت، گڑا آ ہر کنڈا کہ بوتگ انت، چہ مکران ءَ و چہ بلوچستان و چہ جہلان ءَ ہر کنڈا کہ ہما دو نمبریں مردم کہ بوتگ انت، آہاں اتکا ہمدا گوادر ءَ۔ تو عزیزاں، قصہ چوئے وڑا ایں کہ من وتی چہ شاعر اسحاق خاموش ءِ شعر ءَ چہ بندات کناں گپاں۔ بگوش، بگوش او زمانگ، کیا کیا نہ گوشے، ہما کہ راستیں، ہما گپ ءَ پرچیا نہ گوشے۔ نشستہ وشبواں پلاں چہ سنگتی انگت، نشستہ وشبواں پلاں چہ سنگتی انگت، من مہر داشتہ دل ءِ ستک ہم وتی انگت۔ من مہر داشتہ دل ءِ ستک ہم وتی انگت، وپا و دوستی ءِ نام ءَ بدے دگہ نامے، تو روچ پہ روچ بشوہاز یک نوکیں بہتامے۔ عزیزان، اے مچی، اے دھرنا مرچی کہ مارا دیگ بوتگ، ایشی ءَ اے ترقی ایں، اے گوادر ءِ، اے سی پیک ءِ جھومر ایں کہ مرچی گوادر ءِ عوام، مکران ءِ، بلوچستان ءِ کلیں عوام دو روچے ادا مچ ایں۔ تو اے پہ بلوچ ءَ، پہ بلوچ راج ءَ، ہما سامراجی طاقتانی، ہما قبضہ گیرانی یک ترقی کہ آ بلوچ راج ءَ اے سوگات بخشتگ۔ چو وقتی کہ سی پیک کے نام ءَ اے بندات بوتن ترقی ءِ واجہ مشرف ءِ دور ءَ، تو عزیزان، اے یک ریش، یک کوہنیں ریشے ات کہ 73 سال ات کہ اے بلوچ ءِ جسم ءِ توکا موجود ات، لیکن ایشی ءِ آغاز بیماری ءَ چہ مشرف ءِ دور ءَ بوت۔ پرچا کہ بلوچ ہما وقت ءَ کہ گوں اے ریاست ءَ ہور ترتگ، بلوچ ءَ وشی نہ دیتا۔ تنی تاریخ ءَ بیا، آ ہمک استحصالی ہما جابر کہ اتکگ انت، آ بلوچ ءَ را ٹارچر کتگ، ہنچو کہ شہدائے جیونی کہ ہستیں، آہانی لوٹ چی بوتگ؟ آ آپ ءِ لوٹگ بوتگ، آ شہید کنگ بوتگ انت۔ تو چما روچا چہ گوادر ءِ لوٹ ہمے وتی آپ، ہمے بجلی، ہمے مقصد کہ مارا بدیت، تو مرچی گوادر چشیا محروم ایں و گوادر ترقی ءِ توکا ایں، تو اے ترقی ہم گوادر ءِ عوام ءَ دیگ بوتا۔ تو وقتی کہ سی پیک چودا بندات بوت، چا بلاہیں پروگرام کہ چہ رت ڈیرو ءَ چہ کجا پتہ نہیں آ، تو وقتی کہ سی پیک چودا آیان بوت، تو ہمے علاقہانی کر و کشانی آبادی کہ ہستن، چہ سی پیک ءِ بدولتا اے نقل مکانیا اشانا در پہ در و زندگی و ہاک پہ سری، اشانی ہما قبائلی رسم و رواج و کلچر ہمیشاں پادمال کتن و روچی پہ یک نامیا در کتن کہ برے شما کلدم ات، برے شما کلدم مردم آمد ات کنیت۔ تو ای آیان و آیان آخر آتکا گوادر پورٹ، ادا صرف یک ہوٹلے بنتا، آ ہوٹل توکا گوادر غریبی عوام شت نہ کنت۔ آ ہوٹل کہ بنتا ہما بیوروکریٹس، ہما دلار، ہما ہانی ایں۔ تو پدا یک گوادرا یک سوگاتے رسے، آ سوگات چی بو؟ ادا لینڈ مافیا ات۔ اور لینڈ مافیا چہ کجا ات؟ لینڈ مافیا ءِ پورائیں کار ہمے چی بوتا؟ گوادر ءِ غریبیں مہلوک ءِ زمین ءَ قبضہ بکن۔ اور اشانی پشت و پناہ ہمے بوٹ والا اتاں۔ کہ ہمے بوٹ والے آ اور گوادر ءِ عوام ءِ سرا کہ ڈرگ مافیا و چہ بنیاد ءَ موجود ایں، لیکن لینڈ مافیا ات۔ تو لینڈ مافیا ءَ گوادر ءِ غریبانی زمین بران کتن، برات گوں برات ءَ اڑائینتن، برات گوں برات ءَ میڑینتن، و یک واجکارے ای برات ءِ پشت ات، یک واجکارے آ برات ءِ پشت بوت۔ تو ای سسٹم چلیت چلیت، تو مہلوک ءَ را تذلیل و استحصال برداشت بوت، لیکن ہمے غریبیں ماہیگیر کہ ساحلا شت، آ ساحلا وتی راہ پیش شوہاز کت، آئی پتی و پیرکی ہزاراں سال پیسر آئی ءِ رزق بوتگ ات، تو مرچی 2000، 3000 ٹرالر ءَ اتکگ اور ساحل ءَ را یلگار کتگ۔ ساحل ءَ را گجو جتگ، ساحل ءَ پورئیں سمندری نسل ءِ نسل کشی بوگا انت۔ تو گوادر ءِ عوام چہ روز اول ءَ، مکران ءِ عوام چہ روز اول ءَ اشی ءِ خلاف ءَ اور درتکگ و ہمے چیزا لوٹگا انت۔ تو من مرچی وزیر اعلیٰ میر عبدالقدوس بیزنجو ءَ را اے سوال ءَ کناں کہ تو ہمے گپا جنگا ئے کہ من ناراض بلوچاں گوں مذاکرات کناں، تو بیا گلی بلوچاں مذاکرات بکن کہ دو روچے ادا گوادر ءِ تئی سی پیک ءِ جوگر ءِ توکا نشتگاں۔ تو گوں اشاں بیا مذاکرات بکن، اشانی لوٹ چی انت پدا؟ اشانی لوٹ آپ ءِ لوٹ انت، انٹر اسٹیٹ سہولت و بجلی ءِ لوٹ انت، انٹر اسٹیٹ کہ واجہ گوادر ءِ عوام ءِ لوٹ، مولانا ہدایت الرحمان ءِ لوٹ و انٹر اسٹیٹ انت اشانی کرا۔ تو ای گوادر ءِ توکا یک ایم پی اے و یا سینیٹرے و یک ایم این اے ہم نشتا۔ ہمے گوادر ءِ عوام ءَ را گوشگ بوتا کہ ہما ایم این اے ءَ را سپاہ ءِ ساحل ءِ سالار نام دیگ بوتا، سالار ءِ ساحل نام دیگ بوتا کہ مرچی سالار ءِ ساحل ءِ ماہیگیر 3 ماہ ءِ توکا مرچی دو روچی مسلسل اے دھرنا چوکا نشتا، دھرنا دیگا انت، تو مرچی سالار ءِ ساحل کجے؟ دومی ایم پی اے صاحب ایں۔ ایم پی اے صاحب ءَ را یک ہنچیں نامے وترا بیر کتگ۔ مرچی من گڑا آئی ءَ را ریکویسٹ کناں کہ اے مقدسیں نام ءَ تو مہربانی بکن، تو اے نام ءِ لائق نہ ئے، اے نام ءَ چہ وتی نام ءَ دور کن، تئی واسطہ ہما پیسری نام شریں کہ میر حمل کلمتی ءِ نام ترا بریں، حمل کلمتی ءَ پرے ساحل ءِ واسطہ وتی سر داتا۔ حمل کلمتی ءَ را ہمے ساحل ءِ واسطہ پرنگا کہ وقتے حمل کلمتی ءَ را گپتگ، گڑا حمل کلمتی ءَ آئی لوٹ ہمے بوتگاں کہ واجہ منا اے ساحل ءِ توکا بل، اے ساحل ءَ من حکمرانی کناں، تو ہرچی لوٹے من ترا دیاں، لیکن حمل کلمتی ءَ وتی راج ءِ سودا نہ جت، وتی جھیچی سر دائینت، لیکن راج نہ دات۔ تو مرچی ہما مقدسیں نام ءِ توہین ءَ کنگا ئے کہ ترا مرچی برین۔ منی واجہ ریکویسٹ گوں تو ہمشے کہ اے مقدسیں نام ءَ چہ وتی دیما دور کن، تو حمل جیئند ءِ نام ءِ لائق نہ ئے۔ دومی دا دشت ءِ مردم موجود انت۔ تو دشت ءَ یک وزیرے ہستے، آئی نام لالا رشید ایں۔ او لالا رشید صاحب ہر نیمگا گردی کہ ما و دشت ءَ ترقی دیگا آیاں۔ اچھا، دشت ءِ مردمانی لوٹ چی ایں؟ آ قدیما چہ ہمے بزگیں مردم، اے گوادر ءِ گو دشت ءِ مردم، گوادر ءِ ہمشی نام کہ واقعی آ بارڈر ءِ سرا بوتگاں۔ تو آہاں پہ وتا روزگاری کتگ، مرچی اے بارڈر چہ گنز و جیونی ءَ بگر تاں کہ برو ڈالبندن ءَ اے فنسنگ کنگ بوتا۔ تو ہمے وزیر کہ استاں، مند ءِ ہم مردمانی لوٹ ہمے بارڈر ءَ ادا موجود ءَ پنڈال توکا، مند ءَ یک وزیرے ہستے کہ آئی نام اکبر آسکانی ایں۔ یک صوبائی ایم این اے وفاقی وزیرے محترمہ زبیدہ جلال ایں، چا کہ ای ماشاءاللہ لگتگ اور ماشاءاللہ ءِ دورا چہ دیم بانک ہمے اسمبلیاں گون ایں۔ او آئی ءِ تعلق چہ فیڈرل گورنمنٹ ءَ ایں، و ہر وقت آئی نند و نیاد گوں وفاق ءَ ایں، تو مرچی مند ءِ مردم تذلیل بوگا ایں۔ مرچی مند ءِ مردم یک براتی ایران و پیشنا تعلقیں، یک مردی ہونگا نشتا، یکی اودا بگانا نشتا و یکی دا مندا نشتا۔ آ جنین و زال و بول کہ عبدو ءِ چیک پوسٹا دارگ بنت، ای سئیں مردمانی تعلق لالا رشید صاحب ءِ، اکبر آسکانی صاحب ءِ، محترمہ بانک زبیدہ جلال صاحبہ ءِ۔ ای ہما ادا نندن کہ ہما راہ توکا ہما غیر قومے، کس نزاں کئیں، کئی قومے، کئی راجے اتکا ادا۔ ہمے گریبانی زال و بولاں چہ گاڑیاں ایر کن۔ جنین و چک گون بوت، تئی گاڑی ضبطیں کہ جرگہ تریاک قاچاق نہ ایں کہ پیری یک متبری ءِ 5 ٹن تریاک ہمودا گرگ بو، آخرا گڑا انتظامیہ یا ہمے واجکاراں 800 کلو بھوسا آورت و دا، آ پنچیں گاڑی لوڈ پدا گار بوتاں۔ تریاک ایرانا روگا ایں، تریاک قاچاق نہ ایں، لیکن ہمے وتی چک، ہمے زائیفہ، ہمے قاچاق ایں کہ چہ ایرانا پیداگیں۔ خدا بزان چیا چے جوڑ بی، پرچا کہ آئرا بلوچ، بلوچ نسل، بلوچ کلچر، بلوچ تہذیب پامال کنگیاں۔ دومی واجہ تربت ءِ مردم ادا موجود انت۔ تو تربت ءِ مردمانی لوٹ چی ایں؟ تربت ءِ مردمانی کار ہمے بارڈر بوتا۔ تربت ءِ مردم ہمے بارڈرا نشتگاں۔ اودا یک صوبائی وزیرے ہستیں، آئی نام سید احسان شاہ صاحب ایں۔ تو سید احسان شاہ صاحب ءَ روچ مرچیا بگر ای عوام ءِ تذلیل و استحصال چہ بارڈرا لاش اتکگاں، تربت سٹی ءِ توکا بوتگاں، تو واجہ احسان شاہ ءَ یک روچی منی ہیال توکا سوگند نبی کہ آئی اسمبلی ءِ توکا ای معاملہ ءِ سرا بحث کتا۔ لیکن منی تعلق چہ بلیدہ زامران ءَ ایں۔ تو منا یک صوبائی وزیرے ہستے، آئی نام میر ظہور احمد بلیدئی ایں۔ لیکن زامران ءِ مردم ادا نشتگاں، ای پنڈال توکا زامران ءِ مردمانی لوٹ چیاں؟ زامران ءِ مردمانی لوٹ وہ ہمے بارڈر، ہمے وتی کار، ہمے مزدوری۔ تو واجکار ہمے ووٹ زرتا شتا اسمبلی ءَ نشتگے۔ ہمشی ووٹ ءِ بابت ءَ تو واجکار ءِ واجہ نوں صوبائی وزیر خزانہ ءِ، بلے کلام ای مرد ءَ یک روچے ہم اسمبلی ءِ توکا ای گپ جتا کہ واجہ بلیدہ زامران ءِ مردم تذلیل آں و وتی نیم تعلق مرد ءِ چہ زامران بارڈری علاقہ آنی۔ تو اودا بھی ہما زامران ءِ مردم کہ چہ بلیدہ ءَ چہ تربت ءِ میسکیں روڈ ءَ در کے آئی تذلیل شروع انت، لوگا برو۔ مرچی بلیدہ زامران توکا دشتک زامران مردم چہ تربت ءَ در کے وتی لوگا شت نہ کن۔ تربت ءِ بلیدہ مردم در کیتی 16 جاگہ آئی تذلیل بی۔ لیکن واجہانا ہورے گوشا نوا۔ آخر شما اسمبلی ءَ نشتگے چی واسطہ؟ شما ہمے گپ جتا کہ قوم درنی ایں۔ واجہ مارا قوم ساتھ نہ رہا۔ ادا سیاسی پارٹیز ہستاں۔ مرچی گوادر ءِ توکا ادا نشتگیں مردم آنا دو روچ ادا نشتگاں۔ مولانا ہدایت الرحمن صاحب ءَ کہ ما ادا زوشی وپتگاں تو ما ہمے چیز محسوس کتگ کہ چہ پی سی ہوٹل ءَ گا چہ ما اتکاں۔